السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کرنے ہیں سارے بھرا ٹھیک ٹھاک ہی ہوسو۔ دوستو، اساں انجوائے کریندے ودے ہیں مہر صاحب دے کٹھے۔ تے ہک ڳالھ ٻئی تے بھل ڳیا ہے ماما۔ کیویں؟ چینل دا پیغام ݙیوݨے والے پہلے پہلے۔ آکھ، آکھ ابا۔ آہدے پئے ہیں۔ دوستو، ایں چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو تے کمنٹس وچ لازمی ݙسیسو کہ اساں ویڈیو کیویں بݨیندے ہیں۔ مطلب، اے وی تہاکوں پتہ ہووے پیا، نامراد 15، 20 ݙینہہ غائب رہ ڳئے۔ میرے کٹھے آیا ہی کائنی۔ مصروف ہاں، مصروف ہاں۔ کیتا مصروف ہاں، ݙسے۔ یار، ویڈیو بݨی نہ ہاسے تے آیا نہ ہم اتھے کر پلاٹ تے یار، ترے پلاٹ گھدی کھڑاں، انہیں دا قبضہ کرݨے، ڈھیر کم ہے ماما۔ ݙٹھے ہی ولا، میکوں پلاٹ گھنسی تے کلھے کلھے گھدی کھڑے ہی۔ ماما، میݙے پلاٹ ہن تے تیرے پلاٹ ہن۔ ݙٹھے ہی، میݙے پلاٹ ہن، تیݙے پلاٹ ہن، کوڑ دے اتے۔ ہاں۔ کوئی کریندے اڄ دے دور اچ ایویں میرے سو؟ نہ، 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 نہ۔ ݙٹھے ہی تے ول ماما ہے۔ پوزے مریندا ٻیٹھیں، پوزے۔ پوزے۔ دوستو، تساں چلو، تساں ݙسو، میں پوزا مریندا ٻیٹھاں۔ پوزا کہیں دے پیو دا ہے، کوئی ماں دے، ماں دے۔ دوستو۔ دوستو، جلدی کر۔ مہر صاحب بڑے غصے جئے ٻیٹھے، میرے کوں لڳدا ہی ہے۔ یار، غصہ کیا تھیا ٻیٹھا یار؟ 15، 16 ݙینہہ تھی ڳئے، غائب ہے جوان، پلاٹ، پلاٹ۔ اڄ ولا ویندے پئے، مکان بݨ کے پورے تے کھڑے آلے۔ مکان بݨ ڳیا، اندر پلستر تھیندا پئے۔ پلستر تھیندا پئے، جو ولا میکوں ݙکھال گݙی جو دٻی ودے، کیویں دٻی ودے۔ بس ٹردے پئے ہیں۔ بندہ ہووے ہائے۔ انہاں لوکاں دا، جنہاں ساݙے سڄݨ نکھیڑے۔ ہائے بابا۔ منہ تے کر کے مٹھیاں ڳلاں، ونڄ ݙیندن غلط سنیہڑے۔ واہ، واہ ماما، واہ۔ توں ماہی آباد رہویں، ساݙے ݙس چا زور ہن کیڑھے۔ یار سڄݨ پردیسی دے پئے سنڄ وی ݙسیندن ویڑھے۔ واہ جند واہ۔ تاݨی تݨی ہوئی اے، تاݨی تݨی ہوئی اے، سٹے نی چن ماہی، ݙاڈھی رونق بݨی ہوئی اے۔ واہ، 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 واہ۔ سݨ حسن دی اے سرکار، نہیں رسدے سڄݨ پیارے، ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ دوستو، تساں اے ݙسو، میݙی آواز ٹھیک ہے یا کائنی؟ میں کوشش کریندا وداں۔ کوشش کیا، میں تھال چوینداں، اڄ بھلا وڄے نے، ول سݨا۔ دوستو ݙسیسو، تھال چا تے آکھے نہ آکھے۔ اگر دوست آہدن تاں بھئی، ہماری ویڈیو ہی نہیں میں آسی تھال والے۔ ٹک ٹک میں گھتی ٻیٹھا ساں، ولا اڳاں آسی ٻیٹھا ٻیا۔ جبکہ میراثی ڳول آسوں ول۔ میکوں میراثی بݨیندے وے، میں چنڳا لڳا تاں پیا بݨ ویساں۔ جی، میراثی بندے ہوندن یار، کیا تھی پیا؟ ہاں، میراثی کیوں کائنی بندے ہوندے؟ اللہ معافی ݙیوے، وہی تاں اپݨے ٻالیں واسطے روزی کریندا۔ السلام۔ جی، میں آکھے ملا، آکھے نا پچھے میں میراثی بݨ ویساں۔ کوئی ڳالھ نہیں ماما، رونق لا بس، ایندے وچ میراثی بݨݨ والی کیڑھی ڳالھ ہے؟ اچھا، وہی تاں انسان ہوندن بھی، ایک ہاں۔ بندے ہوندن۔ بندے انسان ہوندن، اے کیڑھی ڳالھ ہے؟ بھرا ہن ساݙے، اللہ انہیں کوں سلامت رکھے۔ ہاں۔ ݙیکھو، میراثی شادی نہ ہووے، شادی ادھوری ہوندی ہے دوستو۔ ادھوری ہوندی ہے۔ اونکوں شادی نہیں آہدے، جیڑھی شادی وچ میراثی نہ ہووے۔ میراثی نہ ہووے۔ اڄ دے دور the routine بݨ ڳئی نا۔ ہاں۔ پہلے دور جب گزارے چل پیندا نہیں میں۔ جی ہاں۔ مثلاً کہ کوئی نعت خوانی کرا ݙیندے ہن یا کجھ اے۔ اڄ کل دے دور میراثی دے بغیر شادی ادھوری ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ دوستو ݙیکھو، سفر انجوائے تھیندا پئے ساݙا، اساں ایں ٹائم شاہ جمال دے نیڑے تیڑے لڳے ودے ہیں اور بہت جلدی بشیر! اساں ضلع مظفر گڑھ، مطلب ضلع مظفر گڑھ جانے کہ مظفر گڑھ شہر دے وچ پہنچ ڳئے سوں۔